مالغري تو سي دي جوار اللي يعرفوا شنو كره قدم، حنا لي زاسيستي سيلمون كنا معاهم توت لا سيمان في لي زونترينمون ولي زامي جي بونس مع لا ديكسيون اون كونفيونس. On a imposé à ce que les joueurs jouent au football, puisque si tu ne joues pas au football, ça, le résultat, tu ne peux pas le garantir. Des fois, tu joues au football, tu ne garantis pas le résultat. En plus, ce que j'ai dit aux joueurs, ça c'est la JSK. La JSK doit jouer. Je pense, alhamdoulilah, surtout la première mi-temps, je pense qu'on a été à la hauteur sur le plan conservation de la balle, action de but, on a eu pas moins de deux actions de but, on a joué avec pas moins de quatre attaquants, puisque Rajid Ait Othman, c'était un faux milieu de terrain, c'est pour qu'il assiste, moi, qui, je pense que c'est acceptable, mais tout ça, ça c'est de la théorie. S'il n'y avait pas la volonté, l'application et la rigueur des joueurs, on ne pouvait pas arriver à ce résultat. Je les remercie publiquement une autre fois. Je leur dis merci, ils étaient vraiment super excellents pour ce match. Alhamdulillah, coach, si vous compléter. Il n'y a plus à présenter. D'ailleurs, l'histoire peut confirmer ce que je veux dire. La JSK au passé, ou bien Steve, ou bien le CRB, là, quand on réussit dans une grande compétition africaine, là, le président dans le championnat d'Algérie n'a jamais été bonne. Dans l'histoire, je me souviens une fois, la JSK a eu une Coupe d'Afrique, elle a eu un match contre l'RC Kouba, on n'a pas reconnu cette JSK il y a 20 ans. Donc, l'USMA, elle a un effectif, elle a une manière de jeu, elle a joué différemment en deuxième temps. Elle nous a poussé à harceler dans notre zone. Malgré ça, on a fait le minimum de passes longues, malgré le harcèlement. Je ne peux pas parler de l'USMA puisqu'ils ont leurs conditions, mais j'ai dit une chose, c'est une très bonne équipe qui va revenir dans le championnat. Sur le plan fin du match, on a souffert, ils ont utilisé les passes longues. Et les passes longues, quelle que soit la valeur de ton équipe, il y a toujours le doute, il y a des balles qui tombent là-dedans. C'est pour cela que j'ai intégré Ben Zaïd, afin de mettre plus d'assurance sur les balles aériennes, alhamdoulilah. Bon, salam alaykoum, bismillah ar-Rahman ar-Rahim. Bon, comme je vous ai dit, قبل الماتش هذا باللي المباراة ما راحش تكون سهلة. دابري الماتش اللي خسرناه في خنجلة. الحمد لله كما قلت لكم رانا كنا بريباري مليح للماتش هذايا. كما شفتوا وطامينا بيان كوم يلفو الماتش ديالنا. الحمد لله كما قال الكوتش كانت العزيمة وكانت لونفي تاع لي جوار وكانوا واعيين بالمسؤولية اللي تنتظر فينا كونتر اليسما. الحمد لله نشكر اللاعبين على المجهودات اللي بذلوها طيلة المباراة، نشكرهم على الروح تاع المجموعة اللي خلقوها. الحمد لله ونشكر تاليك الجمهور اللي بوسانا مليح باش نفوزوا بالمباراة ونمدوا كامل اللي علينا. نعود اللعب في بعض الأحيان دخل لاعب يسجل، ولكن احنا نمنو بهذا اللعب في بداية الموسم وفي تونس دار مقابلات جيدة. أنا القصد تاعي ما كانش بكل صراحة ما كانش يعني بركان كيما كنت نستنى في مواكي أغوش، خاطش الفالي بلوكي ردواني عمارة بلوكينا أن سارتان مومون بموسوفا مام رشيد عثمان، أون دوزيام مي طون موسوفا حبس ورشيد عثمان إلا أن بو يسي ديبلاسي أن بو عند وسمو بوخنشوش بور اسيوري لاسيورونس في لاكس. دونك كي ريستي ردواني كي فازي ان غرون دونجي فالي لو مات كالكان كي رابيد سيتي مواكي داير كون فوتبولي في عامل هكا مواكي لي تي فوني بور بلوكي كيما يقولوا اوكيبي ردواني مش مهراش على فان كونتي هو يدير لاباس وبركان داير فرحت له فرحوا له كاع اللاعبين اللي باسي سو لو كونتي دار بلاصه البيت انا فرحان ليه و سيت ان بليس بور لاجيسكا. نغتنم الفرصة بور فيليسيتي اليسما بور لي دو تيتري داروهم. دوك سيرة تكتيك ولا دي مقابلة يعني مقابلة يعني كانت بين فريقين يعني محترمين عندهم مستوى. نظن بلي فريق الاتحاد الجزائري كان في المستوى ولكن لقى اون فاس اون ايكيب شوية اورغانيزي ومام كانت عندها ثقة في اللعب وخاصة يعني فولونتي اكسيبسيونيل.
نتكلموا على الصراع التكتيك. انا والله ما نقول لك يعني حنا عندنا خطه وهما عندهم خطه. انا نظن بلي لا ديفيرونس ندير سي لو بلون فولونتي يافي بليس دون في. حنا سون با دير هما ما كانوش. قلت لك ونعاود لك لا تريما اللي في كوم سا. بعد ما تريسي دي كرون شوز باش تعاود تخرج من النيا سي سا برون دي طون. مي لا فيكتوار تاعنا لي ميريتي اون اي بومون دو تروا بيت راتي. مي اون دوزيام ميطون انا سوفر شويه ودوزيام ميطون انا سوفر شويه في لا ميثود يعني لا فاسون دو جوي تاعنا اون دوزيام ميطون اللي تي فورسي بار بار الكومبورتيمون دو لادفيرسير. مالغري تو سا جي في دي رياكسيون دي فوا وين ليس لي ليكيب ليس ما يزيتي ا 4 5 دوفون دي 18 مات اي اون فوزي سورتير لا بار ايزامون. الحمد لله يا ربي. Je pense, je suis vrai content, surtout pour les joueurs. C'est vrai, les supporters, c'est le club, je suis content, mais je suis vraiment très content pour les joueurs. Quand j'ai acheté un match de Khanchla, حتى اليوم قبل هذا الميس في الاربيت لاعبين فريمون ils ont souffert. C'était très difficile. Égal, je m'en restant sur le rectangle vert. On a signé déjà jusqu'à début de saison, en tant qu'adjoint, où la première, le premier. لا بريمير فوا تلاقيت مع الصحافه دار سيتي تاع الكلوب جي دي الناس قالوا لي كيفاش مدرب وطني تي في تروازون في ليك ناسيونال تي في النادي برانسيبال تي ترتو با لاجيسكا. نعاود نقولها ان اونور ديت لاجيسكا ادجوا و برانسيبال بور ان ماتش بور لي ميتر بور لا سويت جو سوي امبلوي لاجيسكا مي جو في انتربينير. لاجيسكا ا بيزوان دان اونترينور اي موا سا مجيم با. Parce que si je peux donner un conseil ou une aide pour les dirigeants, je leur dirais, si vous contactez un entraîneur, laissez-le former son staff. Ne lui proposez ni l'A7 ni X. Dans la logique des choses, un entraîneur qui vient, il a son staff, il a des automatismes. Mais si cet entraîneur voit que M. l'A7 peut l'aider, je suis au service de la GSK. Si la GSK voit autrement, c'est un honneur d'avoir entraîné la GSK et avoir réussi ce match. Alhamdoulilah, ça me dérange. Deux, il y a beaucoup de lacunes dans cette équipe qu'on essaiera de régler, même s'il y aura l'entraîneur qui va venir, Inch'Allah. Pour vous informer, je n'ai aucune information sur l'entraîneur. Au terrain, joueur, terrain, adar, même branché, je fais de l'achat. Mais, il y a une question qu'il faut poser, mais non poser à Rouhi. ضرب الناس الباج الناس البار في لابريس ولا في لي ريزو ولا كشغل دوك اليوم انا سي فري ريسيت مع الجماعه الماتش مي سي افي شيك في لابيريود دو بوزيدي جي ريسبونسابيلتي جيتي ادجوان جماعه مسؤول مع شيخ بوزيدي ما نجيش اليوم نصوفي روحي قال جيتي ريسبونسابل يا بي دي دوني اليوم جو سوي سول مع لي جوار يا الماتش مي فو با ترافير سيت فيكتوار برودوير نحكي وحكايات قال ما نسيرش نسال مي سكي بنوليو لا تراب. انا بيرسونمون جو بونس كو سي بينيفيك ان سي لو بلون سي لو بلون يبقاو عباك داير لونتينمون لونتينمون او نيفو جيان او نيفو دي جوار لو ريزولتا سي سي موتيفاسيون سي لا بيريود كبيره. اون بليس سا يا بوكو دو لاكين ا كوريجي داير بور فو دير بور سو ماتش اون ا ترافاي تروز اسبي ديفونسيف اي اس لاسبي بوزيتيف تروز اسبي عندنا كيفاش ما نخليوش يسمع تلعب ومن بعد حنا فاش نلعب دونك دي جور جو بونس اون اسير دو بروغرامي ان ماتش ان ماتش فار جوي اللي ما لعبوش اونتر طون رو فار جوي اللي لعبوا افيك دوتر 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 كونسين دوتر ديريكتيف وان شاء الله لا جيستيون تاع لاتريف تكون بينيفيك مالغري كو لي دو ماتش سي دو كاليب مي انا نقول للاعبين حنا سي لا جيسكا On est obligé de faire le jeu, on est obligé d'être des bâtons derrière le terrain, on est obligé d'être volontaire. Le résultat, il dit, c'est bon, vous l'avez dit, mais il ne faut pas qu'on nous derrière le terrain comme Kimegulu Agdakbark. Ce qu'on a fait auparavant, d'ailleurs, la dernière conférence de presse, j'ai dit que la base de départ pour le travail de l'ESMA, c'était la première tente de Khanchla. Les connaisseurs, on a fait une bonne tente de Khanchla. يا في دي مونك يا في حتى 5 6 مونك اون كيما يقولوا اون ريغلي 3 4 الحمد لله هذا الريزلت مي بركان سي تان جوار دو جيسكا كي هاد لافنير دار يوسف بوزيدي كو جي ساليو باساج هضر عليه بالخير وقال لك الفو با البريسكي والحمد لله حنا نعرفوا ما بريسكيناش
دوك هو بريسك انا شويه كيدخل قلبنا الماتش هو اللي بريسك انا شويه. مزيان كيستيون سي سويا ماشي صح شو جو بونس كو سي بلوس شوا تاكتيك سيرتو سكيلا في كوم برودكسيون الى ايتي ان بو مي يقولوا كان مقلق وكاع دونك حنا انا بيرسونالمون قلت بالك وكان يكون تكون عليه امبريسيون ما راحش يعطينا دونك منها راح يرتاح ومنها استعملنا في الاخرين بور سكي جوار بوعاليا ليبول كونت بويرا طاح ليبول تاعو قاعد يدرب معنا حتى درني حتى البارح اليوم صباح جي ديسكسيون معاه سي ان كاس ان تيتيلر سي كيلكان كون ا بيزوان Il était hésitant, Cheikh Nakdan Lab, je peux me sacrifier, mais je peux me dire que je suis un pour son bien avant tout, on a pas dit que je suis un duel pour 5 mois, pour 5 matchs. On a préféré le préserver et entre-temps, voir cette équipe, qu'est-ce qu'elle vaut son bois à l'air, doit son SIA, doit son X. Et alhamdoulilah, on a fait le match à 10 jours, on a fait le match. Le choix entre deux avancées. Il y a une avancée fixe qui est bon pour la réception. Et en même temps, c'est quelqu'un avec lequel on peut s'appuyer pour les unes deux et tout. Ou j'avais un Mouaki qui est polyvalent. Donc mettre trois avancées, pour moi c'était blefaïda. Ou bien je suis à Alfou Jean Sandkoumistawa. C'est pas le nombre d'attaques qu'on dit qu'on a retiré ou la réussite en attaque. Donc c'est des choix. وسي دي جوا كي فون بارتي ليكيب اليوم بوعاليا ومن بعد مختار غدوه سياده غدوه فلان غدوه الحمد لله اون غاني ان جوار كي ماركي ان بيت كونت لي اسما جو بونس كا سا لوي فورا يعني بليس دو كونفيونس ولا عرف يريكلي شويه لي با تاعو وين يحطو ان شاء الله. كيما قلت قبل الماتش كان علينا كان ما لازمش علينا نزيدو نخيبوهم باسكو باسكو الشعب تاع جياسكا كان توجور ديريير ليكيب وتوجور كان يبوسينا الحمد لله لي جوار كانوا في المستوى وعطاو كاع اللي عندهم يخفالكش باللي كي تكون تلعب في فريق شبيه القبائل ما عندكش عذر باش تري شي ولا باش ما تمتش كامل يعني اللي عندك الحمد لله لي جوار كانوا كيما قلت لك في المستوى نشكروهم على على المجهودات اللي بذلوها وعلى السيريو ديالهم كيما قال الكوتش حنا وني ان جروب وني ان فامي ان شاء الله راح نكونوا ان شاء الله نزيدوا نخدموا باسكو ما حش نحبسوا لا هنا ولا في لا فيكتوار هذه راح نحطوا رجلينا في الارض ونكملوا باش نكملوا نخدموا باش نحسنوا رواحتينا ان شاء الله وان شاء الله شاك ماتش نفرحوا البيبليك هذا اللي يستاهل شاك ماتش يستاهل فيكتوار. شكرا لكم الصحة. بالنسبة لنا كانت مباراة قوية كانت يعني ندية كبيرة بين الفريقين درنا الشوط الأول كان الشباب القبائل كانوا أكثر منا حماس كانوا أكثر منا لا الشوط الثاني توازن وفي الوقت اللي كنا احنا في الوقت كيش يقول لي طون فور ديالنا وقت اللي كنا في لي طون فور ديالنا خدينا هدف وهذه كتعرف تبدل لك تبعثر لك الحكم دار ماتش مقبول في المستوى الا يسمح لي قلت له دار كرون ماتش كاين اورجو تاع ان متر يعني شفتو عاود شفتو ولا ما كانش اورجو نحبس خدمه تاع ما نزيدش نخدم كاع الا واحد يتاكد لي بلي ما كانش اورجو قريب متر نحبس خدمه لكن هذا ما يعنيش انه يعني الحكم دار كرون ماتش كان كرون ماتش من الجهتين مبروك على القبائل مبروك على الشبيبه احنا رانا نكتشفوا في اللاعبين الجدد رانا ندخلوا رانا نشوفوا لي فورمول اللي لازم نلقاوهم باش نلعبوا باش نلعبوا ماتش اونيت كوريكت وصلاه على النبي كانت امبيونس مليحه من الجهتين كون ا بري لو شابو دو شامبيونا C'est fini la Coupe d'Afrique. On s'est bien reposé la dernière. On a pris 5-6 jours de repos, de travail, de récupération. Alhamdoulilah, tout va bien. Il n'y a rien de. Aujourd'hui, nous avons réagi. Moi, je ne voulais pas réagir. Je voulais prendre le dessus. Je voulais imposer mon jeu. Nous avons réagi après le but. C'est une réaction à un mort, à un mort.
Voilà, je voulais pas ça. Quoique le but était hors jeu. On est d'accord que c'était hors jeu. Peut-être que je suis allé à l'arbitre ou le juge ou là, avec un autre chose, mais il y avait hors jeu. Coach. Il a dit le manager, vous savez, c'est vrai ou pas ? J'ai une question. Concernant la deuxième question à coach, concernant les joueurs. Africain, نعم نعم اسكو شفتهم ديجا باردي بيو او بيان تعرفوا النيفو تاعهم ديجا واش تحوسوا علينا لا شفناهم ولا نعرفوا مي مي ولا اون كيستيون هكذا يعني ما عرفتش واش دير يا لا كيستيون واش باغي قول لي واش راك باغي دير لا كيستيون جو بي تو ريبوندر ديريكتومون سي دي خويا سي دي جوار ماليان اللي خارجين اول مره في حياتهم خرجوا من بلادهم il leur faut un temps d'adaptation سي دي جوار لي في ليكيب ناسيونال تاع بلادهم لو لو لافون سونتر الى ماركي 14 بيت سيتي لو ميور بيتور تاع يلزم لهم ادابتاسيون يلزم نصبروا عليهم ولا في كونتيني دركا الى شفنا فيديو شفنا كاميرا شفنا لي ريكريتمون تاعك كيفاش يندارو لي ريكريتمون راه كيما حنا تبعوا تبعوا هذوك سخر ربي وكانوا ملاح معنا وتحسن المردود تاعهم مرحبا ما سخرش ربي وسي مرحبا سي لو فوت لي كوم سا فو با لازم فوكاليزيو على واحد باش نديرو اللي يسمع كاع راه في اوني دون لو ميم بانيي راه علاش علاش سبيسيالمون لي دو جوار وانا جبنا 12 يا 12 ريكري علاش سبيسيالمون لي دو علاش نو نو يعني سؤال نعم بروميير كيستيون باسكو لا بروميير نسيتها La dernière question. Quelle est l'étoile ? La première question, c'est qu'est-ce qui manque à votre équipe pour concrétiser ce il manque la maîtrise au niveau du milieu de terrain. Alors, je suis à cheval à la Djalhachi. Est-ce que ça veut dire que l'équipe adverse nous a gênés ? Non. Même les autres matchs. Généralement, il nous manque une maîtrise au niveau du milieu de terrain ou la sortie de ballon quand on sort de la défense. On n'arrive pas encore à dire exactement offensif et offensif yani il faut du travail dans ma canne c'est la deuxième question c'est concernant la trêve حنا ما عندناش لا تريف on va jouer normalement نلعبوا عندنا deux matchs de retard on va jouer même يكون Sans les joueurs internationaux, on va jouer, on n'a pas le choix. Les Magda, là, il faut de quoi. Je n'ai jamais ma connu Magda. Là, c'est Barmaja. Ce qui est super fait, c'est un peu plus cher. Elle dit la confédération, on a 19, on est flipoul, alhamdoulilah. Elle a des objectifs déjà atteints. Donc, il faut qu'on retourne le championnat dans nos têtes, faire la sna, faire la mal terna. J'en ai un peu de طازج حلة جديدة وذوق أروع زيرتوب أول قناة إلكترونية في الجزائر